ہک لڑکی 16 سال دی ہے، او قسمیں ٻہوں کمال دی ہے۔ ہک لڑکی 16 سال دی ہے، او قسمیں ٻہوں کمال دی ہے۔ نئیں ککھ پرواہ صدام گوندل، ٻہوں دور دی نئیں او کنال دی ہے۔ اوندے نین نشیلے ہک پاسے، اوندے ہونٹ رسیلے ہک پاسے۔ کیا بات اوندی پیشانی دی، اوندی چڑھدی شوخ جوانی دی۔ اوندا ہک ہک انگ ہے ٻہوں سوہݨا، اوندا چٹا رنگ ہے ٻہوں سوہݨا۔ اوکوں روز میں ویہدا رہندا ہاں، چنڳا چر سوچیندا رہندا ہاں۔ اے تاں میرے محلے معقول دی ہے، چھیہر تے ہائی سکول دی ہے۔ رکو ذرا، صبر کرو۔ ڳل مکدی یار مکیندا ہاں، بھلا قسمت کوں ازمیندا ہاں۔ کاغذ تے لکھ کے نمبر اپݨا، ایندے پیراں ہیٹھ وڳیندا ہاں۔ اے ہے، رہا نہیں جاتا، تڑپ ہی ایسی ہے نا۔ اݨ جھٹ دی جھٹ اچ چس ویسی، من لڳدا جلدی پھس ویسی۔ ایہو سوچ سوچیندا ہس پیا، کاغذ لبھیندا ہس پیا۔ ایہو سوچ سوچیندا ہس پیا، کاغذ لبھیندا ہس پیا۔ جے ہک سکوٹر آݨ کے شپ لڳے، اوندا بھائی آݨ کے گھپ لڳا۔ اوندا بھائی آݨ کے گھپ لڳا ہے، اوندے چڑھ کے یار او نال ڳئی، کر میرا بھیڑا حال ڳئی۔ کہاݨی ٻہوں پراݨی نئیں، ڳل اسے سال دی ہے۔ ہک لڑکی 16 سال دی ہے، او قسمیں ٻہوں کمال دی ہے۔